روہڑی ریلوے اسٹیشن ءِ نزیک ءَ سر سید ایکسپریس ءِ سئے بوگی پٹری ءَ چہ ایر اتکگ انت۔ سئے بوگی پٹری ءَ چہ ایر آہگ ءِ سبب ءَ ٹریک ءِ سرا ریل ءِ سروس معطل۔ ریلوے حکام ءِ ردا ویل ءِ آماچ سر سید ایکسپریس کراچی ءَ چہ راولپنڈی ءَ روگ ءَ بوتگ۔ اثرمندیں ٹریک ءِ زوت بحالی ءِ واستہ ریسکیو آپریشن بندات کنگ بیتگ۔ روہڑی ریلوے اسٹیشن ءِ نزیک ءَ سر سید ایکسپریس ءِ سئے بوگی پٹری ءَ چہ ایر اتکگ انت۔ سئے بوگی پٹری ءَ چہ ایر آہگ ءِ سبب ءَ ٹریک ءِ سرا ریل ءِ سروس معطل۔ ریلوے حکام ءِ ردا ویل ءِ آماچ سر سید ایکسپریس کراچی ءَ چہ راولپنڈی ءَ روگ ءَ بوتگ۔ اثرمندیں ٹریک ءِ زوت بحالی ءِ واستہ ریسکیو آپریشن بندات کنگ بیتگ۔